يعني ضروري. واہ جی واہ یار سیدھا ٹچ کر سیدھا میں دے سے تو کیوں پریشان ہے کھیل کرنی ہنس کے خوش ہو کے ایتھے رکھ واہ جی واہ واہ بلوچا واہ واہ بلوچا واہ واہ بلوچا واہ واہ جی واہ ایتھے آ جا تاڑی تاڑی ہو جاوے بھیا دے اپے تاڑی مار دے واہ واہ جی واہ زبردست بلوچ دی گیم بھائی بہت شاندار بہت خوبصورت بہت شان واہ جی واہ واہ جی واہ واہ سلیم بلوچ واہ سلیم بلوچ زبردست زبردست بھائی بہترین کھیل بہترین بہترین گیم بھائی تیری زبردست بہت زبردست واہ بلوچا واہ تاڑی بلوچ دی بھائی تاڑی ہو جائے بھائی زبردست واہ جی واہ واہ جی واہ بہت خوب بہت خوبصورت بھائی بہت خوبصورت بہت شاندار شاندار زبردست بھائی بہت خوبصورت بہت زبردست زبردست بھائی آخری ہاتھ تسلیم یار اوتھے پیچھے تھا تھوڑا ہی علی رضا آخری ہاتھ ہے بھائی تیرا یار میں جتھے مرضی کلاں یار سلیم آخری ہاتھ شباب بھائی آخری ہاتھ ہے واہ بلوچا واہ واہ جی واہ واہ جی واہ واہ بلوچا واہ مار مار علی رضا پھد پھد گا شاباش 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 واہ جی واہ واہ بلوچا واہ واہ بلوچا واہ زبردست زبردست بلوچ بھائی ویکھ لو جس پائی ہے تساں ویکھنا میں تو کرانی اور بول دے پہ ریکارڈنگ ٹی وی دی ریکارڈنگ ہے ٹی وی شاباش واہ جی واہ واہ چنڑا واہ او واہ چنڑا واہ او واہ چنڑ واہ واہ چنڑا واہ ایتھے آ جاؤ ایتھے آ جاؤ تاڑی بھائی چنڑ دی واہ جی واہ ہاں چنڑ خطرناک ہے ہاں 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 ایتھے آ جاؤ بھائی شاباش میدان چنڑا واہ تاڑی ہو جاوے تاڑی چنڑ دی بھائی زبردست ہے ہاں زبردست ہے شوکت چنڑ زبردست بھائی اچھا پلیئر ہے نہیں سنیں دی ٹی وی دی ریکارڈنگ اتھے ہی لے گیا ایتھے ایتھے واہ جی واہ واہ جی واہ واہ جی واہ واہ جی واہ زبردست ہے بہت خوب بہت زبردست ہے بہت بہترین زبردست آؤ تھے آجا زبردست تو موڑ آٹتا جوڑ گیا تو ایدھے رہے ایدھے ओ आदम है ठिकाने जा तो डट्ठा है तू और हम मोड़िया कमड़ा बंदा जितनी जुदाई चंगी कौड़ी तो भेद खड़ा है हाँ ओ पॉइंट ला जाना बंदे झुक जाते जोड़ के खालक शाबा भाई आए टच हो गई मोहम्मद इस्माइल टच हो गई भाई शाबाश खूब ओए अमन की वाह वाह खालिक वाह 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 खालिक वाह वाह खालिक वाह वाह जी वाह वाह जी वाह ताड़ी भाई ताड़ी हो जावे ताड़ी मार लो नहीं मार दे चांस नहीं आए अच्छा मार ایتھے مار وہ خالق وہ وہ خالق وہ
آپ مگرو نام آ رہے تھے آپ مگرو نام آ رہے تھے آپ مگرو پلیئر دی تو ہین ہو جان دی ماریا ہویا مگرو نہیں مارنا چاہیے آخری ہتھ بھائی شاباش بہت سونی دی بہت خوبصورت تھا بھائی واہ جی واہ خالق آخری ہتھ شاباش بیت واہ جی واہ ایتھے ایتھے واہ جی واہ واہ خالق واہ واہ خالق واہ واہ خالق واہ زبردست ہے واہ جی واہ ڈول مار ہے شاباش واہ جی واہ واہ جی واہ بہت خوب شاباش آ جاؤ بھائی شاباش صبح میچ ایویں تے ہی ہونا لیکن پلیئر ہور ہونے پلیئر بدلے واہ جی واہ واہ جی واہ شاباش بہت خوب شاباش ٹچ ہو گئی واہ جی واہ واہ جی واہ جی واہ واہ روانیا واہ واہ روانیا واہ واہ جی واہ واہ جی واہ ایتھے آ جا تاڑی تاڑی ادیب روانی دی بھائی تاڑی زبردست بہت زبردست بھائی بہت خوبصورت ماشاء اللہ واہ جی واہ ایتھے رہو وگن کھلا گراؤنڈ میں دونوں اچھے پلیئر واہ جی واہ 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 آخری ہتھے تھے آ جا تاڑی تاڑی ہو جاوے بھائی تاڑی مارو بھائی تاڑی پلیئر ہے اظہر شاہ گیلانی سجادہ نشین ہے تو محبوب شاہ کوئی نہیں ہے وہ تو ہے دعا ناتا قوالیاں والا اونوں کٹ دیتا ہے کل زبردست کبڈی سارے دے کل زبردست کبڈی ہے نویں پلیئراں دی انہاں جو کوئی کلیل بھاوے آوے آخری ہتھ ہے بھائی آخری ہتھ آخری ہتھ ہے ادیب آخری ہتھ ہے بھائی شاباش بہت زبردست گدی نشین آخیا میں کی آخیا ہے شاباش ایتھے واہ جی واہ واہ جی واہ واہ جی واہ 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 جی واہ واہ جی واہ واہ جی واہ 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 ہاں شاباش شاباش بہت خوب بہت خوبصورت بہت خوبصورت رنگ بھرے نے بھائی واہ جی واہ واہ جی واہ واہ جی واہ ہاں کیسی زبردست کیسے لوگ خوش ہو گئے کہ نہیں بہت خوبصورت بھائی بہت شاندار ایک بار انہوں نے پیسے کونج لوگ دو کالے نہ پوے کمنٹ کھو جاؤ جلدی کرو بھائی جلدی جلدی کرو
شباب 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 شاباش بہت خوب بھائی بہت بہترین بہت زبردست بہت زبردست بھائی شاباش کئی ٹھوک سے تو آپ پہ مگر لگ جاسی کیا بھائی شابا بہت زبردست ایتھے وا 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 جی وا وا سی اللہ وا او تیرا بھلا ہو جاوے وا جی وا وا جی تاڑی تاڑی میں تاڑی زبردست تاڑیاں واہ بہت اچھا پریڈ بہت زبردست کینچی میں تیری زبردست واجی واہ واجی واہ بہت خوب اور تاڑی مارنی تو ساں کا میں مارنی ہے تاڑی ماری کرو ایک واہ بھائی واہ ایتھے مار واوا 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 جی واوا زبردست ہے او بہت خوب سیالا وا جی وا مانا سیال بہت خوب تاڑی بھائی پلیئرن دی تاڑی تے ماری چکر ویندے پے نے کول چپ کر جاندے نے شاباش وا جی وا تارق سگلا وا ہاں اے سگلا آ ولا سگلا تیرے ہاتھ پھدی گلا ہاں نہیں نہیں مان پھدو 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 میری کوئی پابندی نہیں ہے پھدی آؤ پھدی آؤ پھدی آؤ شاباش انا اے کالا پیا کھڑا ہے تارق سگلا واجی وا اچھی کبڈی تواڈی دوواں دی بہت اچھا پلیئر خوبصورت ماشاءاللہ آخری ہاتھ ہے تواڈا بیٹا آخری ہاتھ ہے آخری ہاتھ ہے ادیب اگے سمجھایا کر آخری ہاتھ بیٹا شاباش بہت خوب کونجلے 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 آخری ہاتھ ایتھے ایتھے دبکے ماردا تینوں اوئے ہائے ہائے ہاں مار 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 ایتھے مار واجی وا واجی وا انج ہاں ہاں ایتھے واجی وا واجی وا ماشاءاللہ وا ماشاءاللہ وا زبردست بہت زبردست بہت خوبصورت بہت شاندار زبردست آ رہا شابا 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 بھائی سنے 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 پلیئر ہار جیتا نہیں ہوتا گیم بہت بہترین اقبال شاباش تیر بہترین ایتھے تھوڑے پیچھے آ جا تو اوتھے کتے آ جا میں چبل نہیں ایتھے تھوڑے جا تیر ایتھے آو او دے پر ا تیر ایتھے آ ا تیر اے ایتھے آ بابا پر آ دا میں چبلنا نہیں ایتھے جو کھیڑ دے سنٹر جو پیچھے کھیڑ دا جا اگے ایویں جاتے ہو چڑھ دے آیا دونوں یاسین لونے نو مار گا ایتھے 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 اے جگہ گندی ہے ایتھے آ جاؤ اے ایتھے آ جاؤ ایتھے تاڑیاں تاڑیاں بھائی تاڑیاں زبردست خوش کر دیتا نے خوش کر دے گھنا راضی ہو گئے میرے پلیئر بڑا کٹ دے ہاں چل اب تو کھیڑ چل میں ہم دو بزرگاں دا وی نام لیا کرو ہاں بزرگاں دا وی نام کیڑے بزرگاں دا پانی پیوا اور لیا اب میلے دا پتہ سارا نو
ايوه نعم بشال سان حضرت پیر حتى ارن دے بڑا شاباش اے فنکار ہے بڑا جان شاباش مار گا ایڈا چوڑا سینہ ماریا ایت ہے شاباش واجبا واجبا واتار شاباش شاباش اوئے کے تھا تے بیٹھے رہو کمڑا ای دعا تو چال پم دے نو تک بیٹھے رہ پیسے دیو ہاں شاباش کی نام ہے تیرا اوئے واہ جی واہ تسی کی نام دسیا مانا بٹ تارک سگلا بھائی تارک سگلا مانا بٹھی مانا سیال ہے ہاں ہاں مانا ہے تو میں مانا سیال شاباش آ جاؤ بسم اللہ آ جاؤ جوڑ کے واہ جی واہ واہ جی واہ واہ جی واہ موسن ٹاوری دے واہ شاباش بہت خوب زبردست ہے ایتھے آ جا آ جا تاڑی ہو جاوے بھائی تاڑو میں نہیں آکھنا سونی سونی گیم گیم کرتا بھی خیش سن تا جان چھٹ اب بس ایتھے ہی بیٹھے رہن دے شاباش بہت خوبصورت بھائی بہت بہترین بڑے فرسٹ کلاس کدی ایدے پہ گیا کدی ایدے شاباش مار گا ایتھے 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 او تیرا بھلا تیرا شاباش تاڑی تاڑی ہو جاوے شاباش زبردست پلیئر بہت خوبصورت بھائی آخری ہاتھ ہے موسن آخری ہاتھ بھائی ہاتھ ہے واہ جی واہ واہ جی واہ واہ موسن ٹاوری دے واہ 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 اے واہ واہ بہت خوب شاباش بہت خوب زبردست بھائی تاڑی ڈھول ٹھیک ہو گیا جی सुना बोले अच्छा ठीक है की ना है अली रजा जट मोहम्मद हाय क्या बात है यार जबरदस्त Thank you.
آخری ہاتھ ہے شام ہو گئی ہے